فرما. او مولا اسان کي هي سڄو سال مولا سڀني کي روزي ۾ ظاهري ۽ غيبي گنج عطا فرما. نبي سائين جي امت کي شيعه سني جي جهيڙن کان بچاء. آقا جي امت کي فرقي واريت کان بچاء. اسان جي وطن کي وطن جي اسان جي ملڪ جي پاڪ فوج کي قيامت تائين آباد فرما. سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ جاٿي جاٿي مسلمانن امام حسين جي آخري سجدي جو واسطو ٿي هر مومن جي گهر لک صلواتون ٿين اها دعا منهنجي قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي حق نبي يا رسول الله يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واله وسلم نعره حيدري. لبيڪ.